کیا حال ہے؟ میں ارشاد حسین، تساں ساݙا یوٹیوب چینل ملک مشتاق ولاگ۔ اڄ دے ولاگ دے وچ بڑا زبردست ولاگ ہے کہ تہاݙے نال ݙو ڳلاں شیئر کرݨے ہن، بڑے زبردست ہن کہ ماشاءاللہ کہ پہلے ساݙے نمبر تے یوٹیوب چینل نوں سبسکرائب کر لیں، جیڑھے بھائی ساݙے یوٹیوب چینل نوں سبسکرائب کر لیں، ویڈیو لائک کرن۔ ماشاءاللہ کل وی اساں بڑا ساݙے کول زبردست ماحول آ کہ بارش آئی بڑی، تے پرسوں وی بڑی بارش آئی ساݙے کول، تے بارش دے وچ اساں ماشاءاللہ ویڈیو بݨائی ہے۔ تے بھائی تسی ساݙے سپورٹ نہیں کر رہے، بڑی مہربانی ہوسی تہاݙی، ساݙے یوٹیوب چینل نوں سبسکرائب کریں تے ساݙی سپورٹ کریں، تہاݙی بڑی مہربانی ہوسی۔ تے ماشاءاللہ جیڑھے بھائی ویہدے پئے ساݙے جلدی جلدی یوٹیوب چینل نوں سبسکرائب کر لویں۔ ماشاءاللہ ساݙے کول بڑا زبردست 2 دن ہو ڳئے کہ ساݙے کول بڑی بارش آئی، بڑی انتہائی بارش آئی ساݙے کول، کیونکہ ہݨ اڄݨ تائیں پاݨی کھلوتن جائیں دے وچ، اتھے مطلب کہ راہ تے فل بھرے کھلوتن راہ ساݙے کول، انشاءاللہ بڑی بارش ہے۔ تے ماشاءاللہ جیڑھے تھل والے بندے ہن کہ ہݨ کہ فصل ٻہوں کڈھݨ لڳ ڳئے، ماشاءاللہ گوارا دی فصل ہے۔ تے ہݨ ماشاءاللہ ساݙے کول گݙیندی پئی گوارے دی فصل، گوارے دی فصل توں بعد وت کڈھݨی اساں چھولاں دی فصل۔ چھولاں دی فصل کر کے ماشاءاللہ دی گوارے دی فصل گݙی پئی ہے، ماشاءاللہ سب تے ہݨ تے تہانوں مکمل وزٹ کریندے ہیں ماشاءاللہ۔ تے بھائی جیڑھے ساݙے ویہدے پئن، کیونکہ اساں کل وی زبردست ساݙے کول بارش آئی تے ماشاءاللہ اساں دوستاں نے ویڈیو بݨا کے سینڈ کیتی ہے کہ بھائی تہاݙی بڑی مہربانی ہوسی کہ ہݨ ساݙے یوٹیوب چینل تے سبسکرائب کرن، سپورٹ کرن، تہاݙی بڑی مہربانی ہوسی ماشاءاللہ۔ تے ماشاءاللہ کہ ساݙے کول جے بارش آوݨ توں پہلے تساں ویہدے رہے ہو، ساݙے کول ٻہوں کہ ہر شے سک چکی ہے۔ تے ہݨ ماشاءاللہ کل وی بارش آئی، ہݨ 2 دن ہو ڳئے ساݙے کول، تریجھے دن ہے کہ بارش آئی ہوئی۔ تے ماشاءاللہ تریجھے دن دے باوجود وی جے ݙیکھ لیں کہ گھاہ اڳے سک چکا ہے، تے ہݨ بالکل ساوا ہو چکا ہے ماشاءاللہ مکمل۔ ساݙے کول اتھے کیارے کیڑھے نا، اے جیڑھے کیارے نے فل ہوئے رہے تے ماشاءاللہ اتنی بارش آئی، ٻہوں زبردست بارش آئی ہے۔ تے پچھے تے کھجی دے ادھی سکی ہوئی تے ماشاءاللہ پھل کوئی نہیں چایا ہویا۔ تے اڄ تاں ماشاءاللہ بڑا وی آئی پی ماحول ہے، بڑی ٹھڈ ہے، اڳلی کائے نہیں گرمی، جیڑھی گرمی ہوندی آئی تے او کائے نہیں اڄ۔ اتنی ساݙے کول پہلے گرمی آئی، بارش توں پہلے جو انتہائی گرمی آئی کہ درخت وی اکے سک چکے ہن، مکمل سک ڳئے ہن۔ تے ہݨ ماشاءاللہ چیک کریں کہ درخت وی ساوے ہو چکے ہن۔ تے اللہ پاک دی بڑی رحمت دی بارش آئی، بڑے خوش ہیں، بڑی تیز بارش آئی، زبردست بارش آئی۔ تے ساݙے کول بڑا ہݨ ٹھڈا وی آئی پی ماحول ہے، اڄ دا بڑا خوبصورت ماحول ہے۔ تے ماشاءاللہ اے بالکل درخت جیڑھے ہن سکݨ والے ہو ڳئے ہن کہ اللہ پاک راضی ہوئے ساݙے تے درختاں تے کہ بارش آ ڳئی رحمت دی۔ تے بھائی جان تسی جیڑھے وی ساݙے یوٹیوب چینل تے ویڈیو ݙیکھدے پئے، ساݙی بڑی مہربانی ہوسی تہاݙی کہ ساݙے یوٹیوب چینل نوں سبسکرائب کریں، ویڈیو نوں لائک کریں۔ تے ماشاءاللہ پہلے نا بارش توں پہلے ساݙے کول ایݙی ہک ٻوٹی آئی، خوبصورت آئی، بڑی گھاٹی ٻوٹی آئی۔ تے ماشاءاللہ او گرمی دی آوݨ توں بعد جا کے گرمی بڑی آئی، اتنی آئی تے او سک چکی ہے، مکمل سک چکی ہے کہ ہݨ بارش دی آوݨ توں بغیر او ہݨ جیڑھی ہے نا ٻوٹی کوئی ساوی ہوئی کھڑوتی ہے، نمبواں دی ٻوٹی کھڑوتی ہے، تہاݙے سامݨے ݙیکھو کہ پتے وچوں ڄمے ہوئے تے پھٹی ہوئی ہے۔ ماشاءاللہ اتنی ساݙے کول پہلے گرمی آئی تے ہݨ آ ڳئی بارش تے بڑی ٹھڈ ہو ڳئی۔ ماشاءاللہ بڑی ٹھڈ ہے ہݨ ساݙے کول۔ تے ماشاءاللہ اے ٻوٹی وی تے ہر شے ہریالی ہوندی آندی۔ ماشاءاللہ ݙیکھ سڳدے ہو کہ گھاہ سارا پھٹا آندے، پر اس درخت وی آئی پی نظارے سارا ویکھ سڳدے ہو۔ تے ماشاءاللہ بھائی جیڑھے ویہدے پئے ساݙے یوٹیوب چینل نوں سبسکرائب کریں، ساݙی ویڈیو نوں لائک کریں۔ تے ماشاءاللہ ساݙی بڑی سپورٹ کرو، اساں تہاݙی اتنی بارش آئی کہ کل کہ اساں ویڈیو نہیں سٹارٹ کیتی۔ تے ماشاءاللہ تسی ساݙی سپورٹ نہیں کر رہے، جلدی سے جلدی ساݙے یوٹیوب چینل نوں سبسکرائب کریں، ویڈیو نوں لائک کریں۔ تے ماشاءاللہ سپورٹ ساݙی کریں، بڑی زبردست۔ ماشاءاللہ بڑی زبردست ساݙی سپورٹ کریں، تہاݙی بڑی مہربانی ہوسی۔ جیویں اساں تہاݙی سپورٹ کریندے پئے ہیں، ساݙی ویڈیو بݨا تے سینڈ کریندے، میں تہاݙے حاضر ملک شاہ رخ حسین، تے تساں ویہدے پئے ساݙے یوٹیوب چینل ملک مشتاق حسین ولاگ۔ تے ولاگ نوں بڑا سپورٹ کریا، ساݙی مہربانی ہوسی۔ اوکے، اللہ حافظ۔ ساݙے یوٹیوب چینل سبسکرائب کرنا، ملک مشتاق حسین ولاگ۔ اوکے، اللہ حافظ۔